halkani waa barnaamijka fahanka farsamada ee warbaahinta City oo alaabaad ka daawataan telefishinka City ku leedahay xaruntiisa dhexe ee magaalada Jowhar. Barnaamijka fahanka farsamada ee warbaahinta City waxaad kaga barataan ama aan ku soo gudbinaa farsamada noocyadeeda kala duwan. Maanta waxaan ku soo booqday mid ka mid ah farsamayaqaanada magaalada Jowhar, isaga ayaana ka warama doona hawlaha iyo shaqada aad u jeedaan oo markaasba u gacanta ku hayo daawasho wacan. Ku soo dhow warbaahinta City adigoo ku bilaabaya. Asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Waxaan dhahay nimanka beeraleyda farsamayaqaanka ah oo ka qaraabto nimanka beeraleyda oo u daabaya ambiyaalka markay ka soo jabaan iyo markay ka hallaabaan, howl kale kama hayno magaalada. Kuwaas ayaan wax ka qaraabnaa ilmaha caanahooda iyo waxaas aan ka raadsanaa. Ilaahay kuuma darnaada meelahaan aan iska joognaa qoyaan iyo angagabo aan ku qaraabanaa. Gobolka aan iska dhex joognaa ilaahay nagu badbaadiyo, ilaahayna nagu dhowro. Ilaahay kuuma darnaado sidaan aan iskaga qaraabanaa, noogu jeediin, aan nooga salle. Wax howl kale aan ku hayno malaha, wax noola dhiibtana malaha. Ummaddaas saas iskaga dhex qaraabanaa. Wasalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Waata hadda farsamada gacanta ku hayso bal daawadayaasha ku daawanayo ka turxaan bixi, maxay tahay markaa shaqadeeda? Shaqadan waxay ka abuuran tahay beeraha, waxay ka abuuran tahay kanaalada. Markii kanaalada duugmaan iyo markii ka beerta fal loo rabo ayaa looga qaraabtaa, ayaa looga shaqeeyaa. Ilaahay kuuma daraad beertuna waa lagu falaa, kiligina waa lagu qodaa, beeraha waa lagu waraabiyaa. Shaqadan taasay ka abuuran tahay. Wasalaamu calaykum waraxmatullahi wabarakaatu. Shaqadan aad heesid marka nooceeda maxay tahay? Haddu waxaad qoreysaa dabcan yaambada qoreysaa? Haa, yaambadan waxaa loogu talagalay in la qoro, la qurxiyo, markay soo jabto la daabo, la farsameeyo ayaa loogu talagalay. Beertu lagu falo yaanyada sida basalka, sida galleyda lagu qabto, in lagu waraabiyo, faraha lagu qodo. Wasalaamu calaykum. Haddii yaanba daabaysaa marka ma jirtaa noocyada kale sida feeshashka iyo kalento iyo wax walba oo hal maala oo beeraha lagu falmo? Si fiican, sida badiilada oo kale, sida kabaabaha oo kale, mataqaana garweynta oo kale, waxyaabahaasoo dhan ayaa lagu qurxiyaa. Sida masaaraha oo kale, waxaasaa lagu qurxiyaa. Marka Ilaahay kuuma darnaade, wax saasna kama ka helno. Caano juug iyo maalo juug aan ka helnaa, iyo caanahaas wax ka badan ka helno. Wax caqabad ma kaaga timid farsamada intaad heesid, iyo imisa sano ama imisa bilood aad farsamada aad heesa? Wallaahi dhowr sano, dhowr bilood oo meeshaan iska joognaa ayaan ka qaraabanaa. Ilaahay kuuma darnaada, wax siyaada nool imaan. Marmar ayaa qolada hay-adda noo imaadaa oo badiilada iyo yaambiyaalka oo dadka loo geeyo tuulooyinka loo geeyo ay noo keestaan, ay noo yiraan. Sidaasaan iskaga qarqaraabnaa. Wax kale oon ku hayno oo caqabad oon kala kulanna ma jirto weli. Qof ma jirtaa ama dad ma jirtaa inta wax u farsameysay ama yaambada ama feeshka hadday noqoto oo dib kugu soo celiyo oo markaasba aad ku dhahay farsamadii aan rabay noocaan ma aha dib kugu soo celiyo? Waa dadku waa iska dhex yaallaan dadweynaha. Ilaahay kuuma darnaada, koo waxaad leeyahay waa ii xumaysi, ii qurxi. Koo waxaad ku leeyahay waa ii wanaajisi. Koo lacagtiyaas kugu boodaa marmar haddii iska rabo. Koo Ilaahay kuuma darnaada waa waxaas leeyahay ninkaa masaakiin waa kuyis iska sii dadaa iska dhaho. Marka sidaasaan iskaga dhex joognaa, marna waa xanaalisiya, marna waa nugu boodaan dadka. Ilaahay kuuma darnaada, isdhex halkaas aan ku qaraabanaa. Asalaamu calaykum. Meeqa sanood heesaa farsamadan? Dawadayaal ku daawanayo ka turxaan bixi, inta sano shaqadan aad heesid? Dhowr sanaan haynaa shaqadan, ilaa iyo adiga 3 sano 4 sano camal aan iska dhahaynaa. Meel kale oo magaalada ka aadna ma hayno. Ilaahay kuuma darnaado. Siyaasad ma dhexgalno, wax ma dhexgalno. Sidaana beeraha iyo waxaas beeraleydana iskaga qarqaraabanaa. Wax dhibaatana kalama kulmi, waxba xabadka sidaas maguma hayno. Wax kale oon kala kulanno ma jirto. Alxamdulillah, ilaah nagu badbaadiyo. Alxamdulillah, meelahanaana ilmaha aan garuurka ugu raraysanaa ka badan ma aha. Shaqadan xilliyada ay socoto geesayaasha ama daawayaashu xilliga shaqadan? Xilliga ay socoto waxa waaye xilliga tacabka bilaabanayo, ee xilliga tacabka soo hogan yahay, xilliga waraabka soo hogan yahay, xilliga jiilaalka waa joogsataa, laakiin xilliga roobka uu soo dhow yahay ay soo baxdaa shaqada. Markaasaan dadweynaha sidaas iskaga dhex qaraabanaa. Daabka xataa inta kama keenno waxaa laga keenaa ma dhow meel baabuur la soo saarayo, 20 kun aa nooloo keenaa, 20 kun waa caddaynaa. Sidaasaan ugu qarqaraabanaa. Ninkii daabu keena 20kiisii markuu ka goosto, kuwii noo soo herna ilmaha iskaga waxaysanaa.
السلام عليكم. مركز داوب مجرى وشغلان وخاص يعني بدأ داب إيده وخاص مجرى مس داب وبس إذا قف عنكو كلامتو مريركو كلامتو داوب بدنا نجرو مركز كي وخاص كي يعني بدأ عن على بلوسني. وحي كنت توصل مركز مريركو وبدنا تا لكن هدول قف عنك فيو يهاي هدي كلهم كفيو يهاي مركز وارس كي داب كراه هو نيك مركز وحي وبعض ومشيال وكسوجر اللوج دابا. كي مركز تيا تيا هان كي وراس. مريرك أت وصيف يعني مريرك أت وصيف قرحان مرير هذا مركو الله بنو كي نوعي نوع عادي هلا عنو مرير قاح مريرك كله كان عادي هلا عنو ما نقاح ملو ملقيكر وافليق ما السلام عليكم مرا مرا سفر داري كي ماذا عندو سفر داري كي ماذا مدبا بديها كر الله كينا ماشان مرير داو بدن يالو داو كماش بعنتا ماشان يالو داو كلامتو كوانو كل بيع لو كيستيبو داو بيع لو كينا بيع دتشودي و سوكو كينا كيسنس انك سي بي ما الكيسنا والو سي غدا نيما كينا واك سي غدني لعقتي سي سيني مركي ددو يدا وخي كو سارانا كخادني ادي مال قصب باي مركا ان هلك عشي يعني بو اما هلك دا ان ساعات اما دقيقوين ما خاد دقيقة ما خورك ترى تكبر سكر ترى هذيك نص ساعة لباتن دقيقة عمل ما لها سلو خورا لو لوجلي أيام بدر خورتان كيفش كي ترى خورتان كيام بدر يام شد بدر كيام بدر شد بدر حك شد بدر مرة وحواي كاس إلا خورا ماذا حلو بحيو لبجيو لسرو سيدا سو وسي شغب ديا سي كمسارت كمسارت هالمرة إلا خورا هالمرة ها السلام عليكم انت عمل لك بجنا لقلنا مركا ما عبرت قوطا دابك عبر واي عبر دار فلاي وكو هيستو او غانتيس ايو عبر كاس الاسكو توسينا جلب كا كلو عبر امي اسكو عبر هل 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 متر يكس هل متر يكس تاكو هو عبر والسلام عليكم احمد جرا مركا مو هدينا قوتو ميلا كلو وحيدين كيجي ميد او هوشان مرمر أي نوع مادن خلاص هي هذا أو بديلة يوم بيالك يوحس أو بحيو مرمر نوع مادن وأي كان وحمر يصور عنه نوع مادن أي رادان سفيش كاس يو بديلة داس يو نول دابا حق نوع مادا سداسا وسوق راونا أوكن وحد أدي شخذا أنت كجرت واحد تبرتي أو أدي معلم أنا قلت أم أردي أدي أصوت الحام بحسي أو أدي معلم مجرت أو ما مجرته ما جرت أدير ما جرت أنا دحداي اللي وحاسك في فائدي سنة إليكم مدرنا هذا كله نوي ما ذو حنا الله بريرة أنا مجران لكنني كيف أدرك ودرك أنا كل سوف ديستو أيا وحنا في فائدي استو مرمر شخ هذا ما شخ إحنا هلا قبرنا كرا مش ما شخ هذا أنا أدوه برا ده شخ هذا بلو برنا كرا والله هذه تدوات جدة هذه هذا سود أنت دو ماشي إمادي تدوات جدة هذا سلمركي وكل عيسى هذه شخ هذا تدوات جدة نكيف فهن بوجنتو كلام فيه هوش هوش وديرت هادو حاتر فيش كي ينبضى ينبضى دي بضنا دا ينبضى دي بضنا إن نصح نصي خرف وصيف في خمه شدو شغيلة دو حدو شغيلي حتى كانوا كلام حلو استعمال كاسو كلام حلو استعمال أمرك ينبضى لبجيو هلو قراعة برتا ينبضى بجاني ها انت هلو قراعة مضحنا هلو قراعة سي كفر يسد سي عبرك وخصف ها عبرك وطاقو هلو قراعة عبرك ينبضى انت تقع أكاس. كان نأسال وبجيا. وبجيا كاس. كان وحلو بحياة قشن كيرير كان. مركي كان وبجيا. كي مدعي آل. مدعي عادل. واكل. كان وحلو بحياة. سداسة. الله بحياة. مركي مدعي عيسى كم حلو استعماله. كان وحلي راه دور. مركي كده ما مقع بين ليه. مين مقع بين ليه. كان سرا واه كان مركي ورا لو سرا. كان بحياة قشن كلو بحياة. سرا واه كان بحينا كان واه. هي حريف كان أقول. كان وحلو قراعة. عبر كذا لوجيا. يام بدأ عبر كذا ألوجيا ألوجرا ساسي كريم بحية سارة كريم أكاس ها عبر جي أكاس مارك نمك أكاس سي تي إم وشيء دت كان دت أسكو حي سوا إلى يكون بدرنا هذا ماشان جوجنا ماشان خنولو سوغر بير حتى ما هين عم بدنا نقد حي سو مارك ألاب حتى وباهنا هدي وإحنا كينا يهنو كينا حتى وضياش عم ما لحد ستي وده ما حد ستي ما حد كده البني سا أما الدواء ياش ما حد سوتشي دين سا وحنا كده البنينا ونوك ما يش أنا كباهنا إلى يكون مدر هذا هدي وحنا قلان وحنا وصو عبيانو هذا ما يش أسكي كباه وأسكي وحيسن أنا هاي مرك حلاش يا سام يش أنا وها شتو ساس وشيعة شقلا مرك إن وقت جا صوج شيء حلقة كبحدي شقلا وحلق وحلق ده وحلتان كذا
هذا إلهي مركز وحكوس هلو واسك حريني سهدي وألاب وبر لوكه استو كوتال نوني كاسو هينا برتيس سا وسميني سا عندي وحكو كر إمادان وكر خبني سا أنا حل ملا لوبا حل لوبا ها هو حل تانك هاي بحرنتا مركب علنتي ما خايا أما فش أسمع سا علنتي وأنا سيب كذا مرة لوجو إمان هذا أي سعته مركز سعته هذه أفر يامبو شن يامبو مسار لبا يام ولا مسار وحياة بس إسكيلي سامر كيش خلاص سئته مر مرنا ما بلو إيمانا وو سي وجوده واسكبي حسابه جورو إسكادي حسابه هكا حلي إذا أي شغلة أي سعته حواي وحلي إذا أي تعبك بيرام تعبك بلاونا تعبك بيرامك بلاونا ها دتك يا أبوين كوي أفي سنة إني أكاس ها فيش قال أفي هالديار قلوه مركز تعبك يا لو ديار قلوه تعبك بيرا ها أكاس هذا مركز سعد محيكو بيرام تم حلي كي تعبك ديار قلوه بيرام ياد ها حلي بيرا سود مركز ديسمبر لباتنكيس لباتشنتيس تعب كيا بلاونا بيرد حولا وبيرا ها اكتوبر شن اكتوبر كيس الروب كيا ربنا هذا الله يدمو اكاس تعبك بيرا لك ما انت شغله ايز او ميخايان بعمل وحلقه تعبك بيرا او سيف بيها سيد يا مسا بيرود سمين كرتا شن لح شن لح افر او يام او يام ها كاين تانك دك ايو خيرنتا دا واحد جرو ودنك شغله ما لها داهيا شقها شقها نولي لأنك وأنا ها ماشي هم حكلوا له هاي ماله شقها نول أبوه وإلما هكون نولي سنو ها ماشي هم رجع وده جوردن شقل أنا ماشي أسكيف فريام مرك شقها لسور راديو ها وإلما هكون نولي ستان ها شقها شقها أنا كهين هو إيه نا شقها أنا شقها ما هو أكن بيري لما يام هل يام أسكيلي أكاس. مرك قيمة أهان حق قيمة أهان حلو خاطا. أشي يام بو. أشي يام بو حواء نصيب كذا هو. ودم بس وهر وهرين ها وهرين حلو ده هوا اللحن. ودم بس كنت هو. كوه أفرتن سكار هاي بو. ما استوى حكل ما استوى لالو بعد يوم كيمت يوداب أو كده. آه. آه. دابك برتي أسعاوتو. أسعاوتو. لكن دابك هوا. دابك هاي أنا مرك. أمرك أهلي أني وخلاص ما استوى لالو. بيرا يو حيسن. متقانا أفرتنا وكسينا هي وحي أما صدرنا وكسينا هي وحي وكله نحريس تلفيرنا والله وحينا هذه هاد أمريكا أسرق دابك إبرت أوتو كلام هذه مكان فرصة ملح قال ممكن فرصة ملح دابك إبرت أوتو ما دو برت دابك واحد أم بسوا أوتو يا دو سمو دم بس خيمة لا سخيمة السلام عليكم أكاس مركا شخلا هاد وقت وقت فوق جدتا مركا دالين يردا ومحاوس الجدين يساو با تهريب ما ودن كهيا إلى شقة أبور وتم حتى ممتع دالين يردا وحاوس الجدين ها محاوس الجدين سا نيك هادي عنو جيسو حسيس توي إيه لا بقونا هاي مكت وسو اسكيو بحس باركابو ودن كنا اسكيو تجيبو وهاي ونيك هادو شقة هاي سنة هادو عنو حجي حجي هاي هادو ميل حوكي اللي waa markaasi waxa uu dantu qasbiisa oo naftiisa inuu horobo biya dhex galo ha qasbiisa ha marka had meeshan hada meesha aad ku shaqaysatay hada meel isma ma aha xilli markuu suraabku u yimaado kale meesha ma ogtahay halkeeda ha markii roobku yimaado waa meesha halkeeda sidii noqonaysa waa iska kala tagayna hadii oo roob fiiray qadiya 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 wal ma dhisnay ha markii roobku fiiray la imaaniina markaas ma maareysa marka waa kala tagna jilbaabiya aan iska fadhiisaniina markii roobku fiiro مركز هذا نسوي بحنا ما أنا أسكت في دي سنينا. على درجينك. وحوى أنجن. أسكت في دي سنة. لكن ماشان مالك كم أنت في دي سنة. ماشان مالك كم أنت في دي سنة. سو معاملش ذكي سو أنت مكوي. وإيمانا وإيمانا يين. أنت بقول إيمانا. أنت كاسور هذا يين. مركز هذا كوسو توسينا حاجة في دي سنة. حاجة في دي سنة حاجة تقول له. لكن معاملش وهذا لسه اللي بينا. أكاس. شقها مركز جد هان إذا مركز ما قاعد حالينا. شقها ما قاعد دابل لي راب. داب ها بير داب يامبو داب يامبو داب بديل داب بصار ساس ليوا ها مكان عدت ناس حواي يام بدكو فاش بديل فاش خلاص هو ها انت اساسا سمينا هذا كان انت عبره سقاو سقاو ها سقاو سقاتك ها مد مال مرك نمكاس وشيغا نمكاس او ماشي اسكي جو الله يماده دها لو يماده دها وا كعده يا ساس وشيغا يام بد ما افيسان مسير وصا فيسنا إنك يا أمبو فرسما سو مرسنا أفك ديلا أفك لو سو قرقراء كدب يسو نظيف أو فات أسكو كيسنا فرسماكم فرسما لجيل فرسما داس جيسنا أسو حبيسنا برتي يا أمبو دي وينتي هاتو يرتبو قيمة وخيمة لوا قيمة خيمة لوا
قيمة قيمة لي ذاب كي هلا عقلو كينو مكتة قيمة قيمة لي وا ذاب كي انتو كي ماذا هذا بديها كرو مدبا باور الوكينا بديها كرو موتجاري الوكينا ام باور الوكينا اكاس سيدا سيدا نو كلنت واكون هذا بيع وا واحنا الان كبح ما هو مايا مايا مقالد حدو ماها مقالد حدو ماها العقل الوكينا قدني كبدي بقول حك راسيني أذين وسوي العكسية كأنا قلبت دي واحد قدم ويانا ماله أنا مال لو دقة نكي مركز صحبه أنا لو كذا سكون تحالك راديا يا تحالك راديا ساسوها مركز دامك مركز خلالي هاي هي مركز إنتاج هاي شقيس تي فوتة مركز خوية مفوتة مركز خوية سفودتي مركز واجل عيا موت مركز أنجبين وككم مقرمة وعيان بدو وقلي وعيان بدو وقلي شو كذا ما كنت قري أكاس هاد يان با قروسة بعد قروسة يان با كالوا تنو حالي را شوكو تنو شوكو يان با ديكيرتا شوكو ميتا وانا كعلوستا شوكو لي را تاس تنو يان با لي را واف بلارن تاماركي سيدو وانا جلعنتا خفيفو تنو يان با تنو شوكو ايا مركا لبدو تما خفت لو شقينا تنا لو شقينا مرك تنا واقف بلار انت تنا وافيرتا مركي سيدو والله تلقى لي عليس الوطا هاو شباب وحكف وحفظ وحفظ ايدو اكاس حد مركو او دنبن داودياش كو داوانايو حد وجيدني سا وا غودبينا داوديال كو حو غودبينا شقدا اني سدان تهي ويلي كو مدرنا دو تلا كلا او هين او غوبلك واخ كلا كو هين او غودبينا او بيرليد لسان او قرقرابن او ميل كلا ااادن أقول بنا داود ياش، جايز ساس وشيا، ما قال أيوة حالي راح حسين إبراهيم، أقولات، حسين إبراهيم يا، برامج كي فانك فرصة ماذا ويدين كريم أنا يحرون تسدع مجال هذا الجوهر وأنا أنت برامج كا وح ما أنت عن هوي جيس الشقة ما فرصة ماذا عن قصوى بقضي حسين إبراهيم أو كم إذا فرصة مي خان هذا سيد ويدين شيء غيره قرطان كي يعمل بلا ما فيشش كا يو مسار تبع برامش كان برامش كيس حقا وحيد له إنه داو ديال أنا جي حسين سيدا أيوه اسمه دافن حسين وما سنتها ماشان طاب كان جوا Bye.
عبد الله يو قاعد يغني يو جاي